پر ٻڌو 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 جيڪو ظالم جو ساٿ ڏئي اهو به ظالم آ، جيڪو ظالم کي سٺو سڏي اهو به ظالم آ. اڄ گهڻا ماڻهو اهڙا به پيدا ٿيا آهن جيڪي چون ٿا يزيد سٺو هيو، يزيد رضي الله عنه هيو، يزيد رحمة الله عليه هيو، معاذ الله يزيد کي سٺو ٿا سڏن، ظالم جي پٺ ڀرائي ٿا ڪن، چئو ته اهي به ظالم آهن. اهي به. جيڪي يزيد جا ساٿي هن چئو اهي به، جيڪي يزيد جي پشت پناهي ٿا ڪن اهي به. مان ته ملي جي هڪڙي تقرير مون ڏي نيٽ ۾ ڪنهن موڪلي، مون ڏٺي ڏاڙهي به وڏي ڊگهي هجيس، خدا ڄاڻي ٿو منهنجي دل کي ايتري تڪليف پهتي، مون چيو جي منهنجي سامهون اهو ملو اچي نه بندوق هڪڙي هڻانس. جب يزيد ڪوئي خراب بنده تو نهين، يزيد تو ڪوئي خراب نهين، يزيد ڪو رضي الله تعالٰي عنه ڪهه سڪتي هين، يزيد امير المومنين ٿا. مون چيو ٿڪ ئي گهڻي ٿي. منهنجي سامهون هجي نه ته ڪو ڪلاشنڪوف جو بسٽ جو هڻائين سيني ۾ ته جگر جهڙا ٻئي پاسو نڪري وڃن. مون کي امام حسين سان پيار آهي، مون کي ڪربلا جي شهيدن سان پيار آهي، جيڪو انهن جو دشمن آهي مان انهن جو دشمن آهيان، جيڪو يزيد کي ۽ ڪوفي وارن انهن خبيثن کي سٺو سڏي ٿو مان انهن جو به دشمن آهيان. ۽ جيڪو نبي جي يارن کي گهٽ وڌ ٿو ڳالهائي، نبي جي اصحابن کي ٿو ناشائسته لفظ ڳالهائي، چئو اهو به ظالم آ. جيڪو ابوبڪر کي ٿو گهٽ وڌ ڳالهائي، چئو اهو به. جيڪو حضرت عمر کي ٿو گهٽ وڌ ڳالهائي، چئو اهو به. جيڪو حضرت عثمان کي ٿو ناشائسته لفظ ڳالهائي، چئو. جيڪو مولا علي کي ٿو ناشائسته چوي، نا مناسب لفظ ٿو انهن جي شان ۾ چئي، چئو ته اهو به اسان انهن کان به بيزار آهيون، جيڪو نبي جي نبي جي ڪنوار، مصطفيٰ ڪريم جي راڻي گهر ڌياڻي، اما عائشه صديقه سائڻ رضي الله تعالٰي عنها کي جيڪو گهٽ وڌ ٿو ڳالهائي، اسان انهي سان به دشمني آ. اسان ڪڏهن به ان سان پيار نه رکنداسين. اسان جو پيار آ مصطفيٰ جي گهراڻي سان، اسان جو پيار آ نبي جي اهل بيتن سان، اسان جو پيار آ چئن يارن سان، نبي جي سڀني اصحابن سان. هڪڙي ڳالهه چوانو ياد رکندؤ؟ ياد رکندؤ؟ جي ياد رکو دل تي لکو ته مان چوان نه ته نه چوان. سڄي زندگي ياد رکندؤ. ها اسان جي هڪڙي اک پنجتن پاڪ جي محبت آ. اسان جي ٻي اک چئن يارن جي محبت آ. جنهن کي چئن يارن سان محبت ناهي، جنهن کي پنجتن پاڪن سان محبت ناهي، ان کي ٻئي اکيون ناهن، جنهن کي ٻه اکيون نه هجن ان کي ڇا چوندا آهيو؟ ڇا چوندا آهيو؟ ڳالهايو اهو انڌو آ، جنهن کي چئن يارن سان محبت ناهي، پنجتن پاڪن سان محبت ناهي، چئو اهو انڌو آ. ۽ جنهن کي پنجتن سان ته محبت آهي. پر نبي جي يارن سان محبت ناهي، ان کي هڪڙي اک آهي ٻي ڪانهي. جنهن کي هڪڙي اک هجي ٻي نه هجي ان کي ڇا چوندو؟ ڳالهائڻ ڊڄو ٿا ڇا؟ ۽ جيڪو اصحابن سان محبت رکي. اصحابن جو سپاهه پاڻ کي سڏائي ۽ نبي جي اهل بيتن سان بغض رکي، نبي جي اهل بيتن جي دشمن يزيد سان ياري رکي، اهو وري ٻي اک کان ڪاڻو آ. چئو اهو به پوء اسان نه انڌا آهيون نه ڪاڻا آهيون، رب اسان سنين کي ٻه اکيون ڏنيون آهن. جيڪي ٻنهي اکين وارا آهيو هٿ مٿي کڻو. ٻئي اکيون آهن؟ ها؟ ماتري جي بازار آهي نه؟ لنگهيو بازار منجهان ڪاڻو. هيئن هڪڙي اک نه پيو ڏسي، هيئن لنگهيو ويو. ماشاءالله دڪان کليا پيا آهن، سودو خريد فروخت هلي پئي. هڪڙو هڪڙو پاسو ڏسندو ويو. دل ۾ سوچي پيو يار بازار ته ڀلي آ پر اٿس هڪڙو پاسو. وري پريون موٽيو ته هاڻي هي پاسو ڪونه پيو ڏسي وري هيڏهون ڏسندو پيو اچي. چي سبحان الله اڳڻو هيڏهون ويٺا هاڻي وري لڏو کڻي هيڏهون ٿي ويٺا. اها نه پيو سمجهي ته اها بازار ٻنهي پاسن ڏو رونق هئي. مان اک کان ڪاڻو آهيان هڪڙو پاسو ڏسان پيو ٻيو نه پيو ڏسان. اهل بيتن سان محبت رکي ۽ نبي جي يارن سان بغض رکي ته اهو ڪاڻو آ، ڪاڻو آ. نبي جي يارن سان محبت رکي اهل بيتن سان بغض رکي يا اهل بيتن سان محبت رکي نبي جي اصحابن سان بغض رکي اهو به چئه ڪاڻو آ. ۽ جيڪو ٻنهي سان محبت رکي اهو سياڻو آ، اهو راڻو آ، اهو جنت جو راڻو آ، اهو سياڻو آ. ها سياڻا ٿيندؤ يا ڪاڻا ٿيندؤ؟ ها راڻا ٿيندؤ يا ڪاڻا ٿيندؤ؟ هڪڙي به حديث ٻڌايانء نبي جي اصحابن جي شان ۾. ائين ٻڌن.